السلام عليكم ورحمة الله وبركاته. يوتيوب كندا ونيسي معكم كوبولي. هاي هدأ ركتين فيديو لأنه نصنق بلاد بحسك فهميسين إني روتين تهي روتين كما أنت حكم تقليني هي مون روتين معها النايت روتين معها وحاوي فول داي روتين وما علين تدن أسكو حرين إلا هبينكي أني سدو يا مكستين سو ساكي سبتي هاد ويك اند واي شخا مالالاهان وحلا لي هاد مالاهان ومالين تي قروجوغا الله ما أنت مكستين سو نحالها وحاس ده مركة مالين تاوي قروجوغا وحنا قوانين مبالسة وقت هادات كتوسي مكستين سو الحمد لله حاليا قروب كعاسك هاجاجي سو ما أنت عيرون نيت إنا قرو هاجاجي أدو محاو جعلا هاوينكي سو حدا هاوينكي مركة قرو هاجاجي وسو واحد مركة سوكا وحدان اي اولين اي نو اسك سو قويستو وميلها اسك فردنا واسك جعلا مكستين سو مركة هاد ما أنت مالين تاسي إهيد الحمد لله أن بلاس شقة مجرين وح مجرين سو سو واحدي مركة هذي سلاة سو واحد سوكو عودوك تكدي بواسك عشتي حد حال مرويا 9:30 يا لمرويا سو 9:30 سوكي كافيجي اسك سمستي مشاريع ايامها دم ببرتي يعني انا سوحدي قرا عد بيكاز قاسا قبا سوقي وحوي دبي سوحدي انا عون قبل كوريت محان جري انت دم عون جري كافي لي عبي جري الى 11 عمل اكو جو جري مكستين سو مركو حالا حاس دي عافماتك مروني كوكوي اسك بدل سو هاد مشاريع كو بدشت انكستو ستيل مشاريع حتى اي قصتو بطلك واسكو قصبا مكستين سوا كاسا ميشان اسك سو فديست ايميلاديدي وخي لي سو دردري اولدو اي ستر ديتي هدي او مالين جمعه ايميلادي كو دنبي الغو سو دردا اسك سي جوابين ماركتين سنين تيم حيكون قني يا الدنيا دان او بوخدو ميلا كمرتي ميل قال كل كسينين سو ماركو اسك سي كل فودودي وخيغا محل دها وا كنا واسك بابا شالا وحاسك في فيرسدي سو ما انت ادا او اكتيين بو وخي هيد اسد حاجيو باثديجيسا 21 بش اكتوبر باثديجيسي هي سو مارك حالو الى دردارني تولد مي كوكو بيرس وحدي ميل ايراقي اوغاو محل ايشك 11 بان سو جيدت كتال قال ما 11 ايه 9 in the morning ni hurdadii soo dhamaatay wa kana hay wask soo kacay ma isk baba shala intii iska cunay video yaal iyo waxa fiirsakra iska fiirsade because ani waxa ay hada mar u barto inas waxdi soo qacs waxdi soo kaca hada dhafar u barto oo say xaninne maalinta kala maliika in karo makasteen soo barka alxamdulillah habeen horeeto hooshi waxa qabtay wa daalnay so usually ani weekend iyo dhafar ma hano so alxamdulillah habeen hore ma dhafrin waa kana hay wa is diyaari wa libiste wi wa soo bixay marka lix saac ay ahayday waxa ay baayay si cuntada cunay bal meeshan sabweega imaane wa asla socona ani asad yahay im kee asla socono soo wa kana hay sabweega in isku daldaloona ana hay like de sabweega neeti yani wax cunto culus ma ahan cunto fudud oo healthy ah waaye inkastoo aanay aan qudaar cunoo isku fiicneen bad hadane yaani steel waxa isku bare ma kasteen ayami ko dhan way dibsan jiray sabweega bas li asalaato la liu dir jiray dazet asalaato tuna bas intaas leey waxa li dhigi jiray ma sabweega ka cuntaa laakin hada ayaan tan dambu waxa barta kiyu kambarina ku darsado basal ku darsado maxaa la nyaanyo oldo adduunka nyaanyo u necbanay laakin waa isku qasba ayaama han dambe so mani sheegin waa ni malaysia roob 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 hadda waa kaasa jidka waa la mar la ayaa roob asaas ma wuddu u ilaahay hadda waana kana hee asada wuxuu taagan yahay bo maxaa la maanta anii birthday-geyga waaye 30 galooya 30 uu gaaray asad wuddu qowe is a joke sodon da iris wa still dog nimma maahan sawaa kana sodon oo gaari wuxuu dhe sodon aan gaari sodon giftiya gadaa ilmaha siina ma kasteen so maanta wuuna daali mar bidukaan sodon gifti al xiraay maanta ma kasteen sodon gifti oo soo gade oo wuxuu dhehe sodon maanta sodon daadeeda sodon ee gasho dhe 20 bye bye aad dhe ma kasteen soo waxa dhe sodon ma daa ma aqala sodon giftiya bixina ani waxa dhehay bal waayay heenowad mar bidukaan sodon gift ma inta ku taalo marka 15 mareen ani waa qoostay waxa dhehay bis qalaas inta ilaaha ku anfaco saacadaan waxa ilaaha bilaa 15 sano jirta asado gurgeernu celi wadid ya sila waxa la maanta sodon gifti leh al xir karamooyi warka lama jiro hadwa kana hay anina waadaal lugaay xanuunaan dukaan gortiisa iska fariista hada walaalo ma ooynaa misgurgeeyay anina daal lugaa xanuun wa ka saa AMK dukaanka uu soo baxay meeshaan maleejiya dadka safay adduunka ugu jecel yihiin meel kasto istaagtid qasab ina saf gashid yani protocol ka zaid waay wadankan
هدي قفكا صهره ملاقي ابينا يعني كهر مشتت صفقه اصبر واي صفقه على قال وكان اسدي عاينو حتايه ها وقدو وشك دتكنا كعاينو سام واي كم واي ما سعدك برتد انت ما كدعدت قبابا وكهايا ما كستين سو اني وعبادو يا ادونك الهي انا سعدا ونعبان حساب عباده هاد واكنا هي كافيه لي سينو يا انرجي لي جلنو يا خدي بوخي قدا ولا لي كافيه اسكو دلدل ادنا ولا بنينا علب اروريس كلا غلينا والله بالله يا كدا يو جايز مانتا صدن قفتي اسو حرني ان شاء الله يوتيوب كاسدا كثير سندونتين واكنا هي اسو غرو على كيني صدن كي قفتي بوستو كدا ولا نمبرو كدجي المعين النمبر هذا كاركان وديده يا واكو أنا أسي الميسة وحد وحابة حلية قفتياش أولريدي وعليك اللقي خيبية مكستين هذا فاينل واي ووطنا ماذي محلها دوبي تانكي وحادة يغتقني ودالة ودي مرة واي قرغيلي هالمر ليلة ومي جيسة ايغتقنيت سوا كنا هي قاريا سوقاتي حتى يغن ليلة وهالمر قرغيلي ما أنت مالين نصشين إيه نقطة إهد بطل مالين دير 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 ودال بدن إهد مكستين سو مرك الحمد لله واي كنا قريه وكسولابتي وخبيستي ونصتي محالة ها إيشك قبرة أسحاون هنا بلانسن نعلان إيسار تحتا وحاده أيضا قرو جوكتا وماذا حاده thank you so much أبايو I don't want إعلان وحمروي بس لسريرتي لي ما أركي كرا يا اصحابتي فيديو انا اوديت كره واد مرابايا ام سوري اد مالن كل نوغريك سو هاد واكنا هي وا ميك محل ايش روتين كي اس كسمي سنو يا اول دو اب حتى كجاري وانا صفي على الروتين كو سمي واكنا واني تو سي اول بو اوكتي ما هنو اني ثينج روتين كاس سمي سن دي اول كوريت ابو تقانتين وراني تو سناد روتين كي جا ميشاك دح عركتين سو اي هوب يو جايز انجويد ذيس فيديو اول دو او احسس بدن سو سمي انو مالينتي دان اي بنان كلي اكو سو قادني حسنون روتين كا وحو او جيرين وحا واي بيكوز اس يو هورداي ماركا بخينا ويكند ايد مو سو هافين كيو جيم سو ديلاي او فيفا وعيارا يسو او يعني ليت سيحده سو انا مركز وكعاي وميله وريقة الى لحس عصيب موهور داي سو مركز بحالو سوكعاي مكستين سو مالينتي دا بنانكا كسوخاتي حتى قروق سو قلي ان اسينه هيز واتشين ارسنال عاوسو قلو سو مالشيقة ارنو وفيرسنو يا سو واكاسا هي يو جايز اي هوب ناكو انجوي جراسين فيديو غانيت انتا موخال كان موخال لميد اسكال كل ميدونو محانيتاك باش باش برواقو عاثمات Bye bye. خطواتو هي بتعدي ونظراتها فيهم تحدي وكلماتها انا حافظه.